مصحف تشيتسي ولا نتوم نقليو مسبلس زي أسينا أختكون على وايلي سلزسي أتها تقرنيا أتها مصحف قالهم جزيهم جفت تهبون تصبون هيرو كس next time كم تخلله كابعة ماهيرسي تقرنيا رما تصبوا كتسم ومالتي يسوس قويته يحنتك قال كان ببي دحري كن أتوينا نبت حسب أموت 14 كمزي يبل أرستنا دما السوق خوانيو مالتيو سلزي التسرائيل كمزي كجبركا إيه زي دما كجبركا إيه مو التسرائيل هجزء أرستنا أنا أملاكا كتك أبابلو تدالو آمين دو نا أملاكا أنت يكتجبرو كتك أبابلو تدالو كم يجير كان أملاكا تك أبابلو والثانيو أملاخ مزيديو أي مزن علوديو يلن كيكونس كم يجركات قبابلو بتعمي والسنة دقريو لومي نو إنا كنرئي حنت تاريخ كنقركم يمو ناتين ناي أرسين تاريخي أنا تأتو مال تنبر أتونا تاريخ نحنا يكون عن أب حنت دكوان إشتي دكوان بحنساب نسرح نيرنا تادكوان كدمي آية تجزئة كنجز أخلنا تادكوان تدعدقلنا سب نفلت أسبي دحري مس جزأنا يا سبات بزعبات سب كنا قرونا خلو تسب أزيو زفرحن أزيو زسم بدسبنيو ترى سب أيقونن كمزي ترى سب قبلكم كله ويتماهيرو ويكال زلوا هي كيكونا بتشكاني يوزفلت أبتاك تما زخون حبش أدما أزيو دفرحه سلازي السو أبز حلفو السو أبز خدو سب أي كيدنيو ناب أوجت أقرب سب يلا هجي نحنا كيف لتنا كبكال ختمان أبو هنسجر كلنا أتينايو وقالنا جرسي حسيب الكمالو إذا دكان نيزا قداي نيزا دكان قداي سي قالنا جر كجات أمكم يو تسب دبلنا كندو يدفرح سجاب نسبات سي بهيوتهم كي ترفه ألك أخاءات تزخل أمود ما حبشة أمود ما أبسدت كل سبيه دفرحه تاتجر من نجرنا عاي حدا نيشتي قول عاد ما ولاد نيروه ودشته ويشعته أنت بزحيو حجيك أدم تادقواناتهم سلزخونه بقوك حلف كله نتيرو يعتو حجي بينو سلزين كساقس أبو دما مسؤومة تودي دما كتصبغ معاتيو نارست أجمع دما تفلت ويهم نايقول أوز أجمع هجي تحقفوا تسمو ولا نتودسي كن قبلوا يخبيدنا أنا من تاي بدحريو أبوه أهله إن كل ساعة ما تخلو إذا قدامكوا جزانا ينيرو زدكوان كوناتنا ينيرو يبلنا قال أيوة يردونيو السوق هبتاد كوان مسوت أزهون سب انتهي لكم مزيو انتهي تزاريبكم كندو دفرح سبيو حدا جزء تتصليوا حميمو هوسبيتال آتيو أزيو تتصليوا زهون سب كم تخلوه نقرنا خلو دارجا بهيوتسي أيك تتصلنيو تصفاي بلون كمان ورقة همام زمحمن أينت سلزنا برا كم أينت نقر نرزقات أمو سب دمان تاين بالفلوتيو تانا جزء حمام حميمو يو إلو سب كم أي نقرنا مالتيو أيكدنان بيتسبون أيكونن تتاريخون كتبصحو زدرخ كاسل زي كونه أيكدنان نقرن حدا ما علت ملخت مزينا أبت كتما بايبل ستادي نيرنا أنا حدا خال ودون نيرو بحنساب كوينا نجبر مزيهم تسأليولنا إيلولو بقولي وطايل على ماريا نتتاريخو كم زين فلت أسب عندنا حميمو دجلاجلنا ولا كتب التديد فركا بالبخاجن قال زجلاجل مزيونا بالكا كنصلي له تسوينا كنصلي له تحاتيتنا دما نفوسي كنصلي له زصوا النمبر كالا ايكونن امارات ايبلنا كيدنا مسكرنا بحقي حميمو بطعم تسليوا ابت عراتسي كملسون بدنبي ايكلنيو فتنايو حوي فوسي هون الكاخي تصلي له على خبدك أو تاريخنا حسب كان دجنا دما اتزلوا وكنتات دارجا أبجف موت كوينوس نعشتوين أخلتناس و يموت منفسي سبر الكاخي تصلي عقمون قلبتون ولا تأمنتون
ዘፈትን ኩነታት እዩ ነይሩ መቸስ ጸሊና ዳሕራይ ግን እቲ ምሳይ ደሉ ክንዛረብ ጀሚርና ሽኡ በቃ ተኻሪጂ ጫፍ በጽሂዩ ምንድነው የሚባለው በትግርኛ አላቀም በአማርኛ ግን አፈሰሰው በቃ አውጽይዎ እስኻ ከምዚኻ ትበሃል ዝገበርካዮ ኃጢአት ዝገበርካዮ ሕማ ዝገበርካዮ ጽቦ በቃ እስኻ ከምዚኻ እናበለ ነቲ ታሪኽ ናቱ ዘበለ ሁሉ እሱ ድማ ዳርጋ ሞት ቀሪቡ ከምዝሆነ ስለዝፈልጥ ጥራህ ይድብል ስለዚህ ተነሳህ ወንጌል ምስባኽናዮ ከም ወንጌል ጌርና ግን ጽቡ ጌርና ቀጥቂጥናዮ ከምዚኻ ነርካ ሕጂ ግን ናብ ጎይታ ተመለስ ኢልና መስከር አቢልና ዲው ቅጥቅጥ አቢልና ንገዛና ኢየሱስ ጎይታዬ ንዝሓንከሰሲ አው ኢኻ ጽዕን ተብሎ ከወድቕ ማለት እዩ በኸምኡ ወዲና ናብ ገዛና ተመሊስና ሕጂስ ክንጽልይና ሃሌሉያ እስከ ክንጽልይና ድሞ ናብቲ ቃል አምላኽ ክንኣቱይና ኢየሱስ ጎይታዬ ኢየሱስ ቢሆን ግን ሃሌሉያ አይጸቅጠካን እዩ አሜን ኢየሱስ ጎይታዬ እስከ ሎሚ ተዛረበና ክንብሎ ኢና እቲ ካባኻ ንደልዮ ነገር ሃሌሉያ እቲ ካባኻ ክንቅበሎ ንደል ነገር አመሐላልፍ ተዛረበና ሃሌሉያ እግዚአብሔር አምላኽ ነመስግነካለና ምእካብና አኻምበር ካባና ይኮነን ካባና ጥራህ አይኮነን ከይኮነስ ናትና ምረኻብ ወሳንነቱ የብሉን እስኻ ግን ክትርከብ ከለኻ ነገር ኩሉ ይልምወጥ ይሞ ናባኻን መጽአለና حجزنا قال كاد ما هبنا لومي نفس وقف ملاش نهبلو ريسبوند نغبرلو غزي كتغبرلنا نصللنا بإيسوس كريستوس آمين አንጠልጥሉ ገዲፉና አንጠልጥሎ ተወናተሉ ነው ይጨርሰላችኋለሁ ድህሪው ገዛና ተመሊስና እዚ ሰብ ሐዊው ጥራህ አይኮነን ሙሉ ሐዊው ፉሊ ሪካቨር ገሩ ሕጂ ከሐስቦ ከለሁ ድህሪ ክንደይ ዘበን ክርዳአን ከሎ ቲቢው ተጸልዩ ወኔሩ ኣብተ ሆስፒታል ምስተሐከመ ሙሉ ሐዊው ወጽ بدحرينا نحنا النزي بإنتوش متو سلزتباله بدحرينا توم أرثوذكس سميعهم كيدوم صليهم لو صبل هيبوم مو تملي سوميهم حجي اتساب نقويتا ما يتقبلا أنا اتودن جن إننا تشعررنا كبتا ختما وزينا أنا وزيسون يروعو نمنتاي اتدتزاربنا يو قال ابل علي كموتيو تسفا يبلون اي تسعنيو زبلنالو بامرونان بسغانان زمدبنا يو امبر املاح زتزاربو دمصي اينبرن ስለዚህ ሓደ ግዜ ሰባት ንነገራት ክንውስን ከለና ወይ ክንዛረብ ከለና ካብቲ ብስጋ ንሪኦን ሓስቦን امبر كاب منفس أملاك يكونن تردينا تدخون اتمردعتا منفساوي منقحقحتا زلنا سبات نخون صلينا قبل على صلائي حريمنا موصانا نزسبون مخسبنا يو السنه املاك سرايوناتنا يكونن بزن بتن يلو باولوس وانجيل ينغر يلو وانجيل نغيرنا يولنا مقبالناتو ايو طبب جن ابانا ايترخبتن هاليلويا أبلوكاس عسران سلستن ناين لومي ملختنا اتوانا حسب أبزيدلو لوكاس عسران سلستن كاب سلسان تشعاتن سقاب 4 كلتن زلوا الزين 4 تطرح فرسين نغرغن بدعم زغرم ميستر زلوا قاليو نزينا خنكافل بسم يسوع كمبوي كابتوم اتسقلو غبرت خفوات حدا يسوع كريستوس انت هونكا نرئسها نرئسخان عنان أدحننا إلو يلا جزءلو نبرة أتخال أيوجنا أتا أب كمزي زبل فرد يخلو حس أملاخ أيتفرحن إخا نحناس بحكي بقبرنا زقب أننا تفدنا أزيجنا حنتي خفقات أقوى أي جبرن إلو جنحو نيسوس كأ جويتاي بمنجستها مس اتمز ذكرني بلو حجي بزعوا ازياق قال كم بواخله بتعم سغرمن نغر انتايو ابزوم كلت سبات ازيو
በቃ አሞትን ኣብ ህይወትን ኣዝዩ ዝገርም ፍልሊ ከም ዝተፈላለዩ ኢና ንርኢ እቲ ፍልሊዮም ድማ ንኽልቲኦም ዝተዋህቦም ዕድል ኣሞንጎኦም እቲ ዝተሰቕለ ኢየሱስ እዩ ክልቲኦም ሓደ ዕድል እዮም ረኺቦም ውሳኔኦም ግን ፈጺሙ ዘይራኸብ እዩ ነዞም ክልተ ሰባት ሕጂ ክንሓስቦም ከለና ንምንታዮም ከምዚ ዓይነት ፍልሊ ዘለዎ ነገር ረኺቦም ኢለ ምስ ሓሰብኩ ሓደ ነገር ከጽንዕ ደልየ ንምንታይ ንኢየሱስ ከምኡ ገይሮም ዝጠመቱሉ ምኽንያት ከመይ ዓይነት ምርኻብዮም ተራኺቦሞ ገሌናሲ ካብ ቤት ኣቦና ንኣሽቱ ከለና ንጎይታ ንፈልጥ ኢና ወይ ድማ እቲ ዕድል ወሃበና ገለገለ ሰብ ግን ኣብ መጨረሻ ዕድል እዩ ዝረክብ ወይ ድማ ኣብቲ መጨረሻ ከባቢ ምስ ዓበየ ብዝተፈላለየ ታይም ዕድል ረክብ እዚኦም ሰባት ከምኡ ይኮኑን ክልቲኦም ኣብ መስቀል እዮም ንምንታይ ብዛዕባ ኢየሱስ ቅድሚኡ ፈሊጦም ተነብሩ ዋላ እቲ ሓደ እንተደይ ተቐበልናዮ እቲ ዳሕራይ ንክርስቶስ ዘክረኒ ዝበለ ግን ንጎይታ ምተቐበሎ ነይሩ ስለዚ ብዙሕ ኣፍልጦ ከም ዘይብሎም ምግማት ኣይከብድንዩ ከምኡ እዩ ክንብል ዋላ ተደይ ከኣልና ንኢየሱስ ግን ኣብ ሓደ ነገር እዮም ተራኺቦሞ ኣብ መስቀል ድማ ዘብጽሖም ገበኖም ወይ በደሎም እዮም ስለዚ እዞም ክልተ ምስ ኢየሱስ ሰለስቲኦም ማዕረ ፍርዲ ተፈሪድዎም ስጋብ ሞት ዝኣከል ኣብ መስቀል ተፈሪዶም ካብ ዝጸንሑ እንታይ ተረዲእኒ ኣብ ፍርዲ እዮም ተራኺቦም ቅድሚ ፍርዲ ዘሎ ድማ እቲ መጋባያ ከመይ ነይሩ ዝብል ሓሳብ ሓሲበ ማለት እዩ ንሓደ ብፖለቲካ ዘሸገረን ንሓደ ተራ ሰራቕን ኣብ ሓደ ፍርዲ ኣይፈረዱን እዮም ዋላ ሚሊታሪ ሲስተም ናቱ ዝኾነ ፍርዲ ኣለዎ ንምንታይ ኣገባቡ ንበይኑ እዩ ኢየሱስ ክሰርቕ ክኸትር ከጥፍዕ ወይ ክቐትል ኣይተረኽበን ነገር ግን ምዚኦም ማዕረ ፍርዲ ተፈሪዱ ኣብ መስቀል እንታይ ኣራኺብዎም ኢለ ምስራኣሁ ክልቲኦም ብዝተፈላለየ ላይንዮም መጺኦም ንክርስቶስ ናብ ፍርዲ ክመጽእ ዝገበሮ ናይ ኣይሁድ ናቶም ናይ ፍርዲ ሲስተም እዩ እምበር ናይ ሮማውያን ኣይኮነን እቲ ናይ ኣይሁድ ሳንሃድሪን ዝበሃል ናይ ሕጊ ኣካይዳ እንታይ እዩ ነቲ ቶራ ቃል ኣምላኽ ብዝምልከት እቶም ፈሪሳውያን ሰዱቃውያንን መምህራንን ዝፈርዱሉ እዩ እቲ ኣጋጣሚ ግን ኣብቲ ግዜ እቲ ይሁዳ ኣብ ትሕቲ ሮም ስለ ዝነበረት ነዚ ፍርዲ ናይ ምሕላፍ መሰል የብሎምን ክፈርድዎ ዋላ እንተኸኣሉ ከምዚ ኣብ ዓድናሲ ቤተክርስቲያን ከይድካ ቤተክርስቲያን ክትግዘተካ ትኽእል እያ እታ ቤተክርስቲያን ምስ ገዘተትካ ግን መሰል ዝኾነ ነገር ክትገፈካ ይትኽእልንያ ኣብ ሕጊ ናይቲ ሃገር ኣብቲ ዘመን ናይ ሙሴ ዝነበረ ሕጊ ክጥቀሙ ከም ሃገር ስለ ዘይክእሉ እቲ ሓቀኛ ሕጊ ግን ፍርዲ ግን ከውፅኡ ኣይክእሉን እዮም ነዚ እንዳንበብኩ ሓደ ነገር ተረዲእኒ ኢየሱስ ብዙሕ ግዜኦም ተሓቢኦም ክቐትልዎ ዝደልዩ ዝነበሩ ንምንታይ ኣብ ሕጊ ናይ ሮም እንተበፂሖም ዘፍርዶ ወይ ድማ ዘቕትሎ ሕጊ ከም ዘይኮነ ስለ ዝፈልጥ ኣብ መሳሚሶም ክቐትልዎ እዮም ዝደልዩ ዝነበሩ ማለት እዩ ነገር ግን ኣማራጭ ስለ ዘይብሎም ኣብቲ ሉቃስ 22 ክንርኢ ከለና ንኢየሱስ መርሚሮም ንኣምላኽ ጸሪፍ እዩ ንነብሱ ድማ ምስ ኣምላኽ ኣማዓራርዩ እሞ ሞት ይግብኦ ኢሎም ፈሪዶም እዮም ነገር ግን ክቐትልዎ መሰል የብሎም እቲ ሕጊ ኣይፍቅደሎም እቲ ካልኣይ ፍርዲ ድማ ናይ ሮም እዩ ሽኡ ይሁዳ ድማ ኣብ ትሕቲ ሮም እያ ሕጂ ኣብቲ ግዜ ሮም ድማ ከምዚ ሕጂ ቤት ፍርድን ከድካን ገለንገለን ከይኮነስ እቲ ጋቨርነር ወይ እቲ ገዛኢ እሱ እዩ ድፈርደካ ሕጂ ናይ ጳውሎስ ታሪክ ከነንብብ ከለና ኣብ መጋባእያ ብዙሕ ግዜ ይወፅእ ኣብኡ ይዛረቡ ይካትዑ እቲ ፈራዲ ግን እቲ ናይቲ ከተማ ገዛኢ እዩ ኣብዚ ጲላጦስ ማለት እዩ እዞም ክልተ ሰባት ብዝገበርዎ ገበን ኣብ ፊት ጲላጦስ መጽዮም ንክርስቶስ ድማ እቶም ኣይሁዳውያን ኣብ ዝፍርዲ ሰሂቦም ኣምጽዮሞ ኣበይ ተራኺቦም ኣብ መንበር ፍርዲዮም ተራኺቦም ሕጂ ኣብ መንበር ፍርዲ እቲ ቀዳማይ መርትዖ ማለት እዩ እቲ ኣብ ፍርዲ ክቐርቡ ከለውስ ኣብ ገባያ ስለ ዝኾነ ንምንታይ እዞም ሰለስተ ሰባት ኣብ መስቀል ካብ ወዓሉ ኣብ ሓደ ግዜ ኣብ ተመሳሳሊ ግዜ ኣብ ፍርዲ ከም ዝቐረቡ የርእየና ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ሙሉእ ንሙሉእ ዋላ ከምኡ ተደይበለ
ብዛዕባ ኢየሱስ አቤት ፍርድ ዮም ድሰምዑ ነይሮም ኣብቲ መገባእያ ክዛረቡ ከሎ ኢየሱስ ክኽሰስ ከሎ ኣብ ልዕሊ ኢየሱስ እንታይ ከም ዝገበረ ክዝረብ ከሎ ክልቲኦም ይሰምዑ ነይሮም ብምንታይ እንተልኩም እንታይም እቲ ህዝቢ ይናዓብ ነይሩ እዩ እንታይ ኢሉ ጲላጦስ መርሚረ ዋላ ሓደ ነገር ኣይረኸብ ኩሉን እሞ ኢየሱስ ነፃ ኸውጽኦ ስለዝደለየ ድማ ንባርባን ኣምጽኦሞ ባርባን ዶ ኸውጻልኩም ኢየሱስ ምስ በለ እቲ ሰብ እናጨደረ ባርባር ፍትሐልና ኢየሱስ ስቀሎ ክብል ከሎ ክልቲኦም እሰምዑ ኣለዉ ኢለ ይሓስብ ኣብዚ ሁሉ መስርዕ ናይ ፍርዲ ኢየሱስ ሓደ ግዜ ተዛሪቡ ጲላጦስ ክቀትለካ ከም ዝኽእል ስልጣን ከም ዘለኒ ኣይትፈልጥ እንዲኻ ምስ በሎ እግዚአብሔር አቦ ኣሕሊፉ ተደይሂብካ ሕጂ እዚ ብዛዕባ ክርስቶስ መንግስቱ ኣመሬት ከም ዘይኮነ ክሊር ዝኾነ ፒክቸር ከም ዝሃበ መርትዖለና ማለት እዩ እቲ ካልኣይ ብዛዕባ ኢየሱስ ዝፈለጥሉ ድማ ኣብ መስቀል እዩ ኣብ መስቀል ብዙሕ ፀርፊ ኢየሱስ ፀጊቡ ከምብዎ ከሎ ብጣዕሚ ገሪመኒ ካብ ተራ ማለት ተራ ይምሽ ኣብ መንገዲ ዝሓልፍ እቲ ጉዳይ ዘይምልከቶ ማለት እዩ ዘይረብሑ ክብል ደለ ይኮንኩን እቲ ጉዳይ ዘይምልከቶ ኣብ ጉዳይ ናተይ ናይ ኣርስን መብዛሕትኩም ተራ ሰባት ኢኹም ሓዳር ስለ ዝኾነ ሰብ ከኣትወና የብሉን እዚኦም ሰባት ብዛዕባ እቲ ጉዳይ ዋላ ሓደ ይፈልጡ ዝሓልፉ ሰባት ብዛዕባ ኢየሱስ ተዛሪቦም እሳቶም ጥራሕ ከይኮነስ እቶም ወተሃደራት ተዛሪቦም እቶም ኣብኡ በዓል ስልጣን ዝነበሩ ተዛሪቦም ፈሪሳውያን ሰዱቃውያን ተዛሪቦም እቲ ልዕሊ ሁሉ ዘሕዝን ዋላ እቲ ኣብ መስቀል ዝነበሩ ሰባት ድማ ብዛዕባ ኢየሱስ ይዛረቡ ነይሮም እስከ እቲ ዝተዛረብዎ ቁሩብ ክንርኢና ኣብ ሉቃስ ክንርኢ ከለና ኣብታ ዘንባብ ክዋ ምዕራፍ 23 እንታይ ኢሎም እዚ ሰብ እዚ ኣምላኽ ፀዊዕኒዩ ድበል ኣነ ድማ ክርስቶስ ይበል ኢሎሞ እንታይ ደኣ ንነብሱ ዘየድሕና ከምዚ ድበልዎ በዓል መን እዮም እቶም ዝሰቀልዎ ሓለፍቲ ከተማን ኣብኡ ደው ኢሎም ዝሪኡ ዝነበሩ ሰባት እዮም ብድሕሪኡ ድማ እቶም ወታደራት እንታይ ኢሎሞ እስኻ ንጉሴ ትበል ኢሎሞ ንሕና ንፈልጥ ንጉስ ብርቱዕ እሞ እስከ ከም መስቀል ወሪድካ ንጉስ ተኾንካ ኣርየና ኢሎሞ ኣብ ማቴዎስ 27 ኣብ ማርቆስ 15 ደሎ ሓደ እዩ እዚኦም ድማ ንኢየሱስ ክምህር ከሎ ዝሰምዕዎ ሰባት እዮም ብደንብ ዝሰምዕዎ ግብርታቱ ሁሉ ዝፈልጡ እዮም እንታይ ኢሎሞ ንቤተ መቅደስ ኣብ 3 መዓልቲ ኣፍሪሰ ክሰርሐየ ትብል ነርካ ንነብስኻ ኣድሕን ካብ መስቀል ድማ ወረድ ኢሎሞ እዚኦም ድማ እቶም ዝሓልፉ ዝነበሩ ሰባት እዮም እቶም ዝሓልፉ ሰባት ድማ ካል እንታይ ኢሎሞ ወዲ ኣምላኽ እንተኾንካ ኣርየና ኢሎሞ ድሕሪኡ ድማ እቶም ፈሪሳውያን ሰዱቃውያን መምህራን ድማ እንታይ ኢሎም እዚ ሲ ኣነ ወዲ ኣምላኽ እዩ ድበል ንነብሱ ግን ከድሕና ኣይከኣለን ንኻልኦት ኣድሕንዎም ናይ እስራኤል ንጉሴ ይበል ንነብሱ ግን ከድሕን ዘይክእል ከመይ ዓይነት ንጉስ እዩ ንኣምላኽ ድማ ይኣምኖ ወዲ ኣምላኽ ድማ እየ ይበል ኤክስትራ ድማ ወሲዶማ ወዲ ኣምላኽ ንኣምላኽ ደኣምኖ ተኾይኑ ኣምላኽ ድማ ከድሕኖ ድኽእል እንተኾይኑ ድማ ክንርኢ ኢና ኣምላኽ ድማ መፅኡ የድሕኖ ኢሎሞ ኣብኡ ኣብ መስቀል ከሎ እዞም ክልተ ሰባት ይሰምዑ ኣለዉ ንኣነ ደልየ ደለኹ ዋላ ጲላጦስ ድማ ኣብ ዮሃንስ 19 ናይ ኣይሁድ ንጉስ ኢሉ ክላገጸሉ ኣብቲ መስቀል ጠጊዑሉ ኢየሱስ ከ ኣብ መስቀል እንታይ ኢሉ ድገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ ምሕረት ገበረሎም ኣብ ሉቃስ 23:34 ዘላ ማለት እዩ እሳቶም ዝበልዎ ምስ በሉ ዝገብርዎ ኣይፈልጡን እዮም እሞ እንታይ ገበረሎም ምሕረት ገበረሎም ብድሕሪያ ዝበላ ኤሎሄ ኤሎሄ ላማ ሰበቅታኒ ምስ በለ ስለ ዝኸደ ከም መርትዖ ከምፅኦ ኣይክእልኒ ነገር ግን ፀሚኤ ክብል ከሎ እቲ ካልእ ነገር ግን እዚኦም ክልተ ሰሚዖም ኣለዉ ካብዚ ግን እንታይ ወሲዶም
اتحاده كمو زتسقله كمو غبنኛ ገይሩ ቆጽርዎ اتحاده ግን ንጉስ ካብ አምላኽ ዝተሰደደ ገይሩ ሐሲብዎ اتحاده ንነብሱ ይደልዎ እንታይ ገበር ኢልዎ ነብስኻ አድሕና እሞ ንዓና ድማ አድሕነና اتحاده ግን ህይወቱ ቀቢጹ ዘክረኒ ኣብታ ትመጽእ ኢልዎ አዞም ክልተ ሰባት እግዚአብሔር ሰማያዊ ዝኾነ እድል ሂብዎም ዝተፈላለየ ውሳኔ ወሲኖ እግዚአብሔር እድል ሂብዎም እድሎም ድማ ብዝተፈላለየ መንገዲ ተጠቂሞም ሓደ አጋጣሚታት ኣብቲ ንሕና እንደልዮ ከይኮነስ ኣብቲ እግዚአብሔር ዝደልዮ ጊዜው ድኸውን እንተ ሐሲብኩሞ እዚ ሁሉ ኢየሱስ 3 ዓመትን ፈርዓን ከምህር ከሎ ዘይተጓነፍዎ ሰባት ኣብ መስቀል ግን እድል ረኺቦም ሎሚ እድል ከመዓስ ይመጽእ ኣይትፈልጥን ኢኻሞ ተጸባበዮ እግዚአብሔር መዓስ ፍርዲ የውጻልኪ ኣይፈልጥን ይሞ ተጸባበዮ ኣብትናትና ጊዜን እግዚአብሔር አይንድለዮ እግዚአብሔር ናቱ ዝኾነ እንታይ ያለዎ ጊዜ አለዎ እዞም ክልተ ሰባት ኣብዚ ዘበን እዚ ንኤአይ እንዲኻ ተሓታ ንኤአይ ሓንቲ ሕቶ ሃቲተያ እዞም ክልተ ገበነኛታት አየናይ ብየማን አየናይ ብጸጋም ተሰቂሉ ኢለ ሃቲተያ ኣይትፈርሕኒ ኤአይ ከም ሰብ ስክፍታ በላን ራይት አወይ እንታይ ኢላትኒ እቲ ዝድሕነ ኣብ መንግስትኻ ዘክረኒ ዝበሎ ብየማን እዩ ኢላትኒ Are you sure? Do you have any evidence? Ilaya. يبلين إلاتني. كم أيود حساب. هجي بهم هون وسدومينا جن كم أيبلنيو. مسحف قدوس كم أينة مرتوع أيهابنا. أيناي بيمان أيناي بتسأجام دبلك على يبلنا. حسلزي أيون صحيت هلا. نحن عون تكالتشر كم يجبرنا كم أدمّا ميهرنا يو دقرجن تحققهم يكونه. منهم بيمان منهم بتسأجام كم زهونة أين فلتنا كتعملنا جن تسأجام كل ساعة بنيجاتيفيو رايت دمّا بتصبغ سلزهونة بهم وسدوينا. سلزي إزوم أبتسأجامن أبيمانن زتساقلو سبات كفلو تخلو اتحادة عزيو extremely كم كفو يوزع حساب تجاهجيده أدحنا مو نفسها وردنا أنا وردا زب اتحادة كمان انتاي رئة good thief إلهم صحيح واملو كمو لوديو صبوا سراغايد بحال على لوديو كمو كندو السودما محرت سلازرغبة زفتو سبيو كن إزيهم كل التسبات راح يكونون عم مسحف قدوسنا كم زي عينات والسانتات زوسانو كما سلنا يغليو عم مسك الجيرنا سلنا حسبهم بر أبيلنك أيلن تمساسالي وساني وسينو بيتروسن يهودان تمساسالي وساني وسينو إسرائيل دما ملعت إسرائيل بجكا إياسون أرونن نزوسان وسينو كلهم تفيهم كلتيهم ترحقاتيهم ات opportunity مسمته ملاش كانتاي ايو توسان نجر every day opportunity እግዚአብሔር ይህበናዩ ውሳነና ወይ ملاشنا انتاي ايو نوم امسقل ኮይኖም ስለዚ ተዛረቡ ወይ ድማ ከምትነት ወድን احنا አሞት ገይድ ስለዘሎ ቀልጢፍካ ድበልናዮ አይኮነን እግዚአብሔር ናቱ ዝኾነ ጊዜን ሰዓተን አለዎ ስለዚህ አብ ክርስቶስ ወይ ድማ አብ ኢየሱስ ህይወት ውሽጢ አትዮም በዚህ በጸጋምን በየማንን ዘሎ ተመሳሳሊ ውሳኔ ደወሰኑ ሰባት ሎምክን ርኢና እታው ቀዳማይ በተጸጋም ከም ዘሎ ገርና ዝሐሰብናዮ አብ ዮሐንስ ሾአተ ካብ ሰለስተ ስጋብ ሐሙሽተ ዘሎ ማን ይመስለኩም አህዋት ኢየሱስ ዮ እንታይሎሞ እስኻ እተትባሃሎ እንተ ሆንካ ኢሎሞ እቶም አህዋቱ ብኡ አይ አመኑን እታ እንግሊሽ መጨረሻ ያተምጽኦ ነዚ ከክንዲ አመጀመሪያ እቶም አህዋቱ በዓሉ ከይድ እናደለየስ ብዙህ ዝገብር የልቦንሞ ቻሌንጅም ድገብሩ ወደሎ كنسمع خلنا مريم نجيراتنا يا بمنفس كم زتأتنسكا كم زخمانا كم زيكونكا كم يعقوب كم زيكونكا كم يهودا كم زيكونكا كم يوحنس كم زيكونكا كم زوم كال كم زيكونكا عدينا نجيراتنا
أبونا ونزي مسكر يسوع سيلو هو تعال كخلو أنت هيدا أبزيا حمس مستبل الله هدي توتس هذا حدا جزء أبي هو تنهم أوديكم كان أنت هاي تجبر الله إخزابير تعالك أي تعطون سقيل كادي خاطري إن ذا الله أب كم زي شجر الله صراحية بالليل دك أي كم زيش أنت عبال الله كنيك زينا نبلو كم يوم دبلو دلو عدينا نجراتنا أبونا نجرنا نجرجن أبزي حمس مستبل الله كمان أحواتك كمان بأخا كأمنو أنت هاي جبر وزع نبي هودا أنت هاي جبر كجلس النادلة زحبة يلن مو وزع إلهما أبتا إنجليش متأرش هاي دمت أبتا أمي فيتيا أتوما هواتو بؤدما أي آمنون نيروهم يبل فليت أموكو أنت هاي مالتيو أي آمنون نيروهم مالت أتمولو يسوس دنك أتتقبرو دلها أبزخاب تقبريهم دبلو دلو من هالبات تقداميتي نزوم حواريات ونسويوهم نمتاي أتوم حواريات كاون بعها كأمنو يوم دبلو دلو نمتاي أتابو توانا كتما يهودا سلزهونت أب أتقلت أبزي كون كان تقلت أبزي وين تغير الله دحاني ما يمنا وين تغير الله نحاني دحاني أبزي دما نرئيك لنا أغان انت توصع لها نحنا نتقبيك لنا أغان أب يهودا تقلت أمو هاللويا أبو مستقلتك نحنا دم أحواتو كوينا كنبالينا شو ددحريخا خنمصينا آمين sometimes كون يسوس كم إنا ندليو أنا خال أيبلكون بابارا سجن يبلو إيه كل ساعة نمتى حد إذا خنصل خلنا نجزابير نتاي يبلو مليونير قبلن مو يبلو أسرات مسحاب كوشو هجي 100 مليون تهيبني أسرتنا واحدكم حجي أسرت كبدي دلي ويس أتنتسعي دلي أملاح فلتو إذا يوم سوات دما كم زبلو وزلو زو محواتو ننفسها قلت زبلو ودلو ننتهيهم دليهم بدحريو نمنتهي تصحف انتهي لنا أي آمنون نيروم أما تيوس دما كلت فلوتات سوات ألو ماتيوس إسرا كاب إسرا سقاب إسران حدا دك زبديوس يبهالو يعقوبن يوحنسن أزي أم دما أبجزع كخدو هلو every day نديهم يسوس كم زمس جبره يسوس كم زمس جبره أزي ستنقوسي ونابلون نديهم مخ أبيلهما أبزي أمزيهم مش مخ خبو توت سودة هريو أديهم دما حيزاتو مزيها يسوس انتهيلاتو حدا بيمان حدا بسأقام نقصنا كويم دليهم بدحريو زلو انتريهم وانتي حواريات دما أزيوم بتوم كلته حرق ولا حواريات يصبي وادلو اجي يسوس كنقسيو بقى يمدريو نمنتاي تراعيو زي فلط ነገር እንዲው ደገብር ደሎ ሓደ በየማን ሓደ በጸጋም ተጽቢትና ደኸምኡ ይኸውን ዮሐንስ 10:24 ኩል ሰዓት ንፈርዶም ወይ ድማ كنحسبه خلنا أزيوم نبينهم كالوت مسلونا ولا أتهم فريساويان ون انتهى ميلهم مسلكم اتتمت السخا كمز هونكا برقت انتهى قبرنا نقرنا نسخا كرسوس انت هونكا اقهيد كا نقرنا بلوه هجي ساتهم زد أبي ومنقست الله كاب روم زد حنوم يوم زد سلزي يسوس أيهوداويان سلزي تقبلوا ويدما فريساويان سلزي تقبلوا ويكونن الساتهم كقبلوا ريدي زغونو نمنتايو نت الساتهم زدلي ونجر كجبر اللوميو نترام كنمرز أهلنا أتانا دليها نجر دليناينا نمرز أتجاجيدي مدرك ويدما أبتسلت أن مسديبه مقبار مسأبينا دحريو مالتي جن دليتنا إنا نمرز زلنا أمبر نتسبع يكونان إذا سبعة دما نيسوس زبايو زنبرو سلطان كملس نيهودا ونت إسرائيل منقسنا بوتا أخذ ملس أمو الساتهم كم حدادرو أبتزلاتهم بوتا كتنحيهم زداليو زنبرو متعرش دما تمساسالي وساني زوسنو اتزحزن نايزيهم دما اتزحزنيو اب قبر حواريات قداماي شدشته زلو سباتيو ازيهم مو يسوس كموت مستنسئ كم تخال مجمري كنت يوم قال يوم عم منقد يوم قال يوم تسفى مقراص مسجمر يوم ازيهم مو يسوس كموت تنسئو
ናብ ሰማያት ከአርግ እና ታዳለው خلو ሐዋርያት ድማ እንታይ ኢሎሞ ሕጂ ኸ ኢሎሞ መንግስት እስራኤል ክትመልስ ዲኻ ኢሎሞ ወላሳቶም ዝጽበይዎ መንግስቲ ኣብ መሬት እዩ ነይሩ ውሳኔኦም ኣብትን እሳቶም ዝደልዩ ወንበር ንሐሳብ ናይ ኣምላኽ ኣይነበረን ናብቶም ካልኦት ክንሰግሪና እቶም ካልኦት ድማ በት የማን ከምት ዝነበረ ከም ምሳሌ ዝበልናዮ ማለት እዩ ውሳኔ ደወሰነዩ እቲ መጀመሪያ ሉቃስ 1:38 ነማርያም ንሪኣ እንታይ ኢላቶ ነቲ መልአኽ ገብርኤል ዝመጸ ኣነ ባሪያኸየ ከም ቃልካ ይኹነለይ ብድንግላ ክትጠንስ ዮሴፍ እናተጸበያ ሓዳር ክትገብር እስሮም ኣብዘሎ ማለት እዩ ቤቴሲ ጠኒሰለሁ ከም መንፈስ አምላኽ እዚያ በኢየሱስ ማለት ጀመረ ዛው ነው ናተይ ድብሎ ማለት እዩ ቀሊል ነገር እኮ አይኮነን ምሽ ኢየሱስ ተጠኒሱ ክባሃል ከሎ ከመይ ከቢድ ነገር እዩ ሓዳር ኣብ ቅድሚያ እናተጸበያ ማለት እሱ ጥራሕ አይኮነን እስሮም ዝተኸፍአ ገዲፍዋ ክኸይድ እዩ ጽድቅ ተልይዎ ማለት እዩ ኣብ ቸርች መጽዩሲ አይዛረብንዩ ማለት እዩ ከምኡ ዮሴፍ ሓሲቡ ተሓቢኡ እቲ ሕግ ግን እንታይ ክገብራዩ ክቀትላዩ ማርያም ግን እንታይ ኢላ ከም ቃልካ ይሁነለይ ሃሌሉያ ነቲ ናታ ዘበለ ሁሉ ሂባቶ ሃሌሉያ ማቴዎስ 15 ድማ እዚ አስጋብ ሂጂ አይተፈትሐተለይንያ ተተፈትሐትልኩም ንገሩኒ በጣም ያትገርመን ኢየሱስ ከምዚ አይነት ጭካነ ዝመልኦ ቃል ከመይ ገይሩ ይዛረብዩ በጣም ይትገርመኒ ነገር ግን ኢየሱስ ተቀቢልካዩ ይኻ እታ ንውሉድ ዝመጽ እንጀራ ነኽላባት አይወሃብን እዩ ንምንታይ አይሁድ ከምኦም ዝኣምኑ ነይሮም ካልብ እዮም ድብልዎ ከሳቀኩም ኤሎናይ ምስተወልደሲ ሽም ከነውጽእ ተኣኪብና ሰጀሽትን ወላ ኩል ሰብዩ ሰጀሽን ድህብ ዝነበረ ካብተን ዝመጽት ሽም ሓንቲ ካሌብያ ሪሰርች ምስገበርኩስ ካሌብ ማለት ትርጉሙ ከልብ እዩ ክልተ ትርጉም ይደለው ዋጀሁም ካሌብ ድብል ቃል በአረብ ወይ ድማ በዕብራውያ ዕብራይስጥ ከልብ ማለት እዩ ሕጂ ከምኦም ብርግጽ ድማ ከምኦም ዝኣምኑ ካልብዮም ኢሎም ዝጽውዕዎም ንዓ በቲ አይሁዳውያን ወይ ድማ እቶም ሐዋርያት ዝርድኦም ቃል እዩ ኢየሱስ እንታይ ኢልዎ ነኽላባት አይወሃብንዩም ንውሉድ ዝመጽ እንጀራ እንታይ ኢላቶ ኢየሱስ I don't care kalbi di khail kani አይግድሰንን ይላቱ ሞራላ ከተንከፍ ነርወምሽ ሀብዚህ አና ከም አይነት ቃል ተደው ጻልኩም አይኮነን እንተ መሰለኩም ከማን ናአኻትኩም ገጸይ ተዛረብኩ እንተ መሲልኩም ከማን ኦፌንድድ ይሁም ትሆኑምሽ ኢየሱስ እኮ ፊት ንፊት ይው ነኻልብ አይወሃብን ይው ኢልዋ ኖ ይላቶ ኢየሱስ ኖ you can't offend me ምን መሆንካ ስለዝፈልጥ ምን መሆንካ ስለዝተረዳአኒ ከልቢ ኮነን አድጊ ኮነን በራይ አይኮነን ዶርሆ ይኮነን በለኒ ይላቶ ዋላ ቶማ خلاባት ይላቶ ከልቢ ትብለን ደለሃ او انا ከልቤ ይላቶ ነገር ግን ቶማ خلاባት ካብቶም ውሉድ ዝንጠባጠብ ዝፈስስ ይጽበዮም እሞ ካብት ዝፈስስ ሀበኒ ይላቶ መንነት ራሲ ولا حاجه ኮምፕሮማይዝ አይገበረተ ኣብዚ ዘበነዚ ዋላ ክትዛረበና خلኻ ቀሲልካ ነቲ ኃጢአተይሲ መእተው ጌርካ ንገረኒ ንብለሉ ኢየሱስ እስሪ ካብቶም አኽላባት ይኺ ኢልዋ خلص ፈውስ ሒዛ ወጽያ መንነታ ደዋ ይበላል ሃሌሉያ ብድህሪኡ ድማ ኩለና ነፈልጦ ቶማስ ተጠራጣራይ ምሽ ሓደ ጊዜ ኢየሱስ ካብ ናዝሬት ካብት ዝነበሩሉ ቦታ አይሁዳውያን ምስተሸገርዎ ሐዲሙ ወጽዩ ኸይዱ ሐዲሙ ወጽዩ ምስከደ አብኡ ኸሎ አልዓዛር ሐሚሙ አልዓዛር ምስሐመ መልእክት ሰዲዶምሉ ሕጂ አብ አጸንሐ ይበለ ንበገስ ምስበሎ እንታይ ኢሎም ሐዋርያት are you crazy ካብኡ እኮ ቅድሚ 3-4 መዓልቲ ሐዲም ካይኻ ሐዲሙ ይድብል ኣብዚያ ዊዝድሮ ጌሩ ከም ሓደ ጊዜ ምሽ ኢየሱስ ክንልቅበሉ በቃ ሐዲም ይወጽ مش حاديم كاوتيها حجي كما يغير كان ملس تبلنا الله إل دهراي توماس انتلهم اتم سبات نغيدمو مسؤو نموت لا اميات غرماني
برجت كم يوم حاسبه برجت كموتو كم زهونو آمينهم يوم كيدو ننبسهم كبيس أميهم تناي مجرش آدم ما بيتروس أبي يوحنس شدشته سوسان شمونتن زلا زبلايا أيهوداويان تدبل أون دساتيون كم زخمانة يوم أزيوم صيوفاتيو دم سجا كبير نجارينه دم زلوا سجا زيبل أصاباتيو صروي نجار بق أدبل أصاباتيو يسوع مسيو سجاي تديبل إيها دمي انتاي عينت نمسمو چنكي زهونه زربا يزارب الله إلهم كلهم يوم كيدهم ولا 210 نيرهم بدحري وزترفوا غيترفوا كلهم يسوس كو 5000 كم زخمانا 280 سب زختل كو يكون نيرو 5000 كوفيلو مولو معلت مسؤزولو املاخيو كم عينت ممهر كلوسي كلهم كيدهم ولا توم 210 كيدهم اتوم 10 تخلت طرح تريفو شو سغاتكم دما كتكدوت دليو ديكم مسبلهم بيتروس انت يلو اتتزاربو ነገር ዋላ ተጨነቀና ይልዋ እስኻት ብሎ ነገር ክርዳና ዋላ ዘይክ እንተ ሆነ ዋላ ከነስተንትኖን እዚ ነገር እንታይ ማለት መሆኑን ከንሐስብ ዋላ አቅም ተደይብልና እስኻ ግን ናይዘል ዓለም ህይወት እንተ ያለካ ቃል አለካ ዛሬ ብትሰብረኝ ደሞ ነገ ታነሳኛለህ ሎም እዚ ተዛረብካዮ እንተ ደይ ተረዳአን እንኳ ጽባህ ስለዝርዳአን እንታይ ከገብሬ አነ ክስዕበካይ አቱም ሰባት نيسوس كم تزترد عنا عينس أبو كم تمن النتو نس أبو نعى يجرب إدروس هاللويا سلزي إذا كلته left and right إلى أريكم الله نمنتهي أمتي خايو تلكمني والسنة تاتنا بخلتنا جريو دوسن وين نبسنا إنا نرئي ويدمه نعملخنا إنا نرئي كلتنا نجر كنرئي أين غلنينا نماريام انترينا انتري ننبسا قبيص أتا نتوماس انترينا يو سقام موتيلو يوحنس انت بيتروس انترينا يو ولا ديمي چان يهون كسعبكاي إلو ساعتكم انتهي تولو أتوم حدا كنريهم كلنا جن أحواتو مسؤوه نقسيهم زداليو حواريات وين مسؤوه نقسيهم زداليو مش أزيهم فلويز بس زمسلونا سبات أب حدا تيبل يوم دلو ولا أتوم أيهود بعلوم نقسنا يوم دليوم أتوم عوشت يسوس ولا مستنسع خيترفه نيسوس زسعبوا زنبرو أب إسرائيل نجوس كهونيو الساعتهم دمان تايك جبريوم كنقسيهم زتصبيو يسوس جن كالئيو حسابه نيرو نمنتينا نسعبوا دلنا نمنتينا نتصلي جزانا خطعي نابرانا خطئي حدارنا كستخاخل سراحنا كسناي كهونلنا ويس من مهانو كريستوس حاسبنا وي تردينا هاللويا بيمان دلوه بلكم بتعميو قريموني أنا السو بتعميو قريموني السو دتزاربن نجر حدا بحدا أنبيبنا نمود دعجتنا هنكيدين هاللويا تنتينا كنرينينا مجمرة انتهي إلو اتخال أيو جنايبل أتا أبز خمس فردي كاللوحس أملاح كادو أيتفرحن إخايلو هجي كاله يترفيلو يسوس من وهانو دحاني يصنع حالكا مرد أخا دحاني يصنع أكا أب كم زي عينت فرد خلها أب كم زي أمسك على هذا الله إلو أب إيد كاديو أب أجر كاديو مشنكارا قات إمكالو أمسك الكتموت تفريدك خنصوصي إلو نبزعوا حال إخات الزارب دلها لو مي بزعوا نبسنا قديفنا نخال أوتن الزارب سبات قطرنا وحدا يكونن نحناسي
كلنا انتايلنا نيرنا يلو طفوعاتنا نيرنا يدبل قال املاح يدغفنا نحنا هيك حدا غزي بفلاي ኤርትራውያን እዚያ ጸገም አላትና ኤርትራውያን ኩሎም ሲን መድሃን ቀረባ ዘሎ ይድ መስለና አብዚ ድራግ አዲክት ወይ ገለ ክንርኢ ኸለና አዝዮም ርሑቅ ይዱ መስለና አብ አድና ዘሎ ኢየሱስ ዘይፈለጡ ድራግ ዘይወስዱ ዘይሰትዩ ገለ ዘይገብሩ ሰባቱን ናብ ገሃነም ይምካአቱ እዞም አብዚ አብ አሜሪካ ድራግን አልኮሆልን እንዳገብሩን ዝገብሩን አብ ዘ ሴም ይምካአቱ ፍልልይ የብሎም ነነብስና ሓደ ጊዜ ጨዋነት ስለዘለና ካልቸራል ጨዋነት መንፈሳዊ ጨዋነት የብሉን በካልቸርና ዲሲፕሊን ዘለና ሰባት ስለዚህ ና መንግስተ ሰማያት ቀረባ ማለት አይኮናን ስለዚህ ንኻልእ ሰብ ብድፍረት እዞም ከምዚ ኢልና ህንዛረብ ነቶም ድሰትዩ ነቶም ካልእ ዝገብሩ ነቶም ዝዝሙ ወይ ካልእ ንድገብሩ ሰባት አፍና ኸፊትና ከምዚ አድሓኖም ዝገበሮ ነትወዲ ከመውትዩ HIV አለው ይሉ ስለደሐሰበ ተመለዚ ይልዎ ደፊርና አፍና ወላ አሞት ጫፍ ንዘሎ ክንዛረብ نحنا اب the same ፍርድ መንበር ኢናዘለና መሰል ድማ የብልና እዚ ሰብ ግን አብኡ ሆይኑ ኢየሱስ በድፍረት ተዛሪቦ በድህሪ አደላ ድማ نحناስ ኢሉ በሐቂ በግብርና ዝግብአና ተፈሪድና كندي سباتنا خمون بل بحقي نحنا قلنا بحقي اتزقبعنا قبل علينا موتي مسكال كوينو انتهي بلالو انا مسكال موتي يقبعني ايو السخاد ما كما يها نمتاي سميعيو فرد كفرد كالو انتهي كم زقبرة اتخال ايو سميعيو ايو الله شو ازيوم كلت يوم كو حانت قروب تسفاني راتوميا قروب تسفاني راتوميا باربان تدهلوكو باربان تدهلو اتزخف غبنኛ ኢልዩ መጽሐፍ ቅዱስ ዘቀምጦ ሄጂ ጲላጦስ ስማርት መሆኑ እንዲው አዝዮም ስለዙ ጸልኦ ባርናባን ሲፍሉጥ ያብተ ከተማ ስለዚህ ባርባን ተለየውም ደሃን ኢየሱስ ፍትሐዮ ክብሉኒዮ ኢሉ መስመጥ ይሪዮም ደሎ ባርባን ነጻውጽ ክንደው ኢየሱስ ተጸልዩ እዚኦም ክልተ ግን እድል ሳውና አይረኸቡን አብታ መስቀል هذا كن انتهيلو ازموت نعي يقبأنيو زفرد نعي يقبأنيو نعهون فلتأكاي مسارق تخون خليو مقاتل تخون خليو يقبأكايو إلوه كندم انتهي مجمريانا نفسنا نفردا مجمريانا نفسنا تفعتنيا نقبره مجمريانا نفسنا نخوننا مجمري أنا زي قبأني أبيت أملاخ لومي أبزدو كبل اسرا عامت قبر 30 عامت قبر 3 عامت قبر سلا محرتهم بر ابزدو زبل مسل زلوسه ولا حدث يلن ازغن ترديو امسقل كلو ازموت انتاي نعي يغبانيو قانزا انده አሁን ሳበዛው ኢልኩም ዶ ተፈልጡ አሁን እዚህ አብዝህ ካዩ قانዛ በዚህኒ አይነበል እንዲና ወነክሩምታይ ብዙህ በቃ በዛው እዚህ አብዝህ ካዩ በቃ it's too much I can't hold it ንብሎ አመስቀል ኮይኑ እዚህ يقبعني دحر حجي حمام كن حمم كلنا بتحطياتنا يقبعني كندكم كلنا عقم خنس يجيب بتمننتنا زقبعنا سباتنا صق عملاخ انت دي كوينو بسنكنا زمص سالا نحنا زغبرنايو زفطر سناي ነገር يلا بفصوم ابيوتكم زغاطمكم زبل ነገር كله كيغاطمكم كواليتي يبلكم كواليتي يبلي አብህይወትና ዝፍረድ ዘበለ ሁሉ ከይኮነና ሐደሰብ እንታይ ለነሲ አነሲ ኢሉ አብ አሜሪካ ኮፊለ ሸና ኢለ መኪና ክዝውር ካብቲ ኻለ ኤርትራዊ አብ ሀገር አበረኻ ዘሎ እንታይ ፈልየንዲ ዝፈልየኩም ነገር የብልኩም ጸጋ አምላክ ጥራዩ ተረድይዎ አመስቀል ከመውት ፔይንፉል ሞት ከመውት ከሎ ይገባአኒዩ ዝፍርድ ኢሉ ንነብሱ ጥራህ አይኮነ አክኖሌጅ ገሩ እዝግና ኢልዎ ሃሌሉያ እዝግና ኢልዎ በዛባ ኢየሱስ ድማ እንደገና እንታይ ገሩ መስኪሩሉ ሃሌሉያ እንታይሉ እዝግና ሓንት ኽፍአት አይገበረን ኢሉ ነተሐደ ገንሖ እቲ ፔይናትካ ኃጢአትና ክርስቶስ አይሪእኒው
ጌጋናይ ክርስቶስ አይርኢንዩ ክእለትናይ ክርስቶስ አይርኢንዩ ነህና አብዝሆነ ኩነታት መሆንና ናይ እግዚአብሔር ደይ መኽአል ወይ ናይ እግዚአብሔር ስንፍና ወይ እግዚአብሔር ጣልቃ ከአቱ ዘይ መኽአል አይርኢንዩ ሲድራቅ ሚስራቅ አብድናጎ እንታይም ኢሎም ክገብር ይኽእልዩ እትምርጫ ገናትና አይኮነን ናቱዩ ሎሚ ክርስትና ዘሸግረና ዘሎ እትምርጫ ናትናዩ እግዚአብሔር ተወራሪ ደዮ ድባል ዘረባውናሎ እሳክ ተወራረዶን እግዚአብሔር አይትኸልኛ ከአመን ጥራይኻ ተበል እግዚአብሔር ግና ዝደለዮ ይገብር ዝመረጾ ድማ ይገብር ከድሕነካ እንተ ደለየ ጽቡቅ كتحلف عندما أنت دليكا ناي إبراهيم صحفاي كتصحف كله نن كم يوم عملتو كم ز عملتو نابلا قال يوم دما بزيتي تتقوم حلف قال يوم بمجاز حلفوا قال يوم حلفوا كحلفكا እግዚአብሔር بزدلي تحلفن بر اسخا بزمرص كايو لاين ايكون كان تحلف اذا سلازو تردو እዚ ግን እንታይልዎ ولا حد ነገር يبلون next زلو يدبل بدحريو زتزاربو زرباتات يدبلك هاللويا ስለዚህ ተይለሲ አይተሐዙላይ ሰበለን ስለዚህ ሆነው ሃሌሉያ አይውላችሁ እትዝራአዮ ነገር በጣም ይዝገርመኒ በጣም ይዝገርም አመስቀል ኮይኑ እትፔን ማ ሓደ ግዜሲ ኢየሱስ ለተሰቀየው ነገር ኤክስትሪምሊ አውጪና ህንዛረበሉኩም ፍትን ከለና ወላሳቶም the same pain ዮም ሐሊፎ አብ ከምዚ አይነት ኮይኑ እንታይ ኢሎ በታ እንግሊሽ ገሬ ክትንተና ነምንታይ ክዛረብ ከሎ when you come ኢሎ ምስተመ when you come ካበይ ከመጽ ኢየሱስ when you come ኢሎ አመስቀል ከምኡ እኮ ተሰቂሉሎ ከወርድ ከምዘይ ካለ ወላ ሐለ ነገር ከገብር ከምዘይ ካለ በተአምሮዊ ነገር ይግል ሪወሎ ንጉስ ኃይለ ሥላሴ ጣሊያን መስመጹ አብ ኢትዮጵያ በአዲስ አበባ መስአተው ናብ እንግሊዝ ከይዱ 5 ዓመት ተቀሚጡ ይትፈልጡ ሰባት እንተሊሁም ታሪክ 5 ዓመት ተቀሚጡ ሐዲሙ አምሊጡ ከይቀትልዎ አምሊጡ 5 ዓመት ከይዱ አብኡ ተቀሚጡ ምስ እንግሊዝ ተደራዲሮም ካልአይ ውግናይ ዓለም ምስኮነ ተሰማሚኦም ተመሊሱ መጽዩ ምስ እንግሊዝ ዝዘሪዩ ሰባት ፖለቲካ ይኮን እንደዛረብ ደለው አጆም ዝዘሪዩ ሰባት ሐያላን ሒዙ ተመሊሱ ናብ ስልጣኑ ተመሊሱ ነነዊህ ዓመት ኢትዮጵያ ገዚእዋ ስለዚህ ሞተዩ ተመሊሱ ቅድሚ 6 ዓመት ትራምፕ ካብ ስልጣኑ ወሪዱ 6 ዓመት 5-6 ዓመት ናይ አሜሪካ ፕሬዝዳንት ኮንድ ግቦኦ ሰው ወይ ድካልስ ድክልተ ግዜ ስለዚህ ሆነ ተቀዳማይቲ ብለው ገርዋምሽ እንደገና ተመሊሱ ፕሬዝዳንት ኮይኑ ስለዚህ ሞተ ድራዩ እታ አብልዕልዩ ዝተተኮሰ ተኩሲ ሐሪማቶ መይቱ ተድኸውን ዘጋጠመ ኸልዩ ትራምፕ ዝበሃል ፕሬዝዳንት ግን አብዛ መሬት እዚያ አይመሃለዋን ኒክሰን የለን አብርሃም ሊንከን የለን ጆርጅ ዋሽንግተን የለውን አይተመልሱ እዚ አመስቀል እና ሞተ ዝሪኦ ዘሎ ኢየሱስ ምስተመለስካ ዝብሎ ከመይገሩ ፈሊጡ ከመይገሩ ከምዝምለስ ፈሊጥዎ when you come ኢሎ ካበይ ከመስቀል አይወረደን እኮ ይሪኦ ይደለው ቀድሜው መይቱ ኸማ ኢየሱስ ቀድሜው መይቱ ካበይ ድምለስ እምነትኩም ክንዶዲ ኢየሱስ ከም ድምለስ ኢየሱስ ከመጽዩ እንታይ ይገብር ካብ ጭንቀትና ኸድ እሞ ካብ ጭንቀት ካኸድህነካ ዲዩ ድመጽደሎ ኢየሱስ ከነግስ ድመጽደሎ በጣም ይገርመኒ when you come ኢልዎ ምስተመለስካ ኢልዎ ኢየሱስ ከምዝመለሲ ከመይገሩ ተረዲዎ በጣም ይገርመኒ ከመይገሩ ኢየሱስ ከምዝመለስ አመስቀል ከምኡ ደም እና ከብል ከሎ እና ሰምኦ ቃንዛው ከስምዑ ከሎ እዚ ሁሉ ኸጸረፍ ከሎ ዋላ ሓደ አክሽን ደይገበረ ኢየሱስ ምስተመለስካ ኢልዎ ይሄ ካላስ ባለ ምንም ይደብል ነገር የለም ከምዚ አይነት እምነት በጣም ይገርምኝ ድህሪኡ አብታ መንግስት ኃይልዋ ጠቂሰልኩሜ መንግስቶም ገዲፎም ና መንግስቶም ከመለሱ ይግልዩ ኢየሱስ አይናይ መንግስቱ አይናይ ግዝአቱ
أهنا يجزأتو جزأت دبالكو يبلون روماويان يوم دجزء دلو نيسوس انتهلو جزأت كايلو يسوس كجزء خلو عيفلتونيو نحنت كتما أي محدادرن نحنت كتما يكونن حنت جزاونا أي محدادرن يسوس حنت جزا خمان يكونن ناي نفسه محدر خمان يسوس عين برو تاكلاوش ما دري الله شو نودي سبقن محدر يبلون نقص هيكون كان يسوس كتبله محدر يبلون كو زبل عن دساتيون كمان كو كالوت يوم دهبوه أنت هلوه أم منجستها يلوه أبيناي منجستو كم يجيرو نمنجستو رئوه هاللويا تناي مجرش آدمه تيجبرني ذكرني إذا كلنا إمنا زروات تزاري وكاسي يجبأني مش دك زبدي وسكو هذا بيومان حبد بسقام يجبأنا يوم يلو هواتون تيلو يجبأنا هوات كاندينا تقلت يسوع سخا تقلت أمه نحن أنتي كنجبر مساها كنا جسينا أيهود أنتي أم دبلو ودلو بق نرئ كلنا قالنا قرنات كعفافنا كنرئو غلنا حيل خمسة لك كتبل كم تغل هذا جزء كنجسوا تناطقهم كنجسوا because بنت عزب العكا tax يكونن tax exempt تجبر كا يكونن بنت عزب العكا أو إذا نجوسي وإلهم تسفاز جبرلو لو تزمت سبع يوم زجال يزلوا إذا كن انتهلو يجبان غيكونس remember me ذكرني أبي أتمنجستها أبزا مريت كم زي خونه فليت الله أبزا مريت أيكونتن أتتصفى أبتات منجستها أنت يجبرني ذكرني هاللويا يسوع قويته اسك ذكرني هنا بلوينا هاللويا إذا أتقسم نزا مسبب كواسي هذا نجاري ترديني ناي مدحان مستر أبزنا أربعة سي كله يتجلسوا كند من تاي كريستوس أكال كم زنبرة humble كم زنبرة كند من تاي مدحنا واقع كم زخفلو كند من تاي زز رسحنان زج أيقنان زتبلشنوان انت خوننا كمان محرت كم زلنا نايكزيابير حساب دما أبزا مريتن ترح زترف كيكونس نايزل عالم كم زهونه نو دما قبرن سرحن كم زيد ليه الناسي تقلصيو هاللويا كاب أم حدا قبرني هاللويا تاي تصبوا لهم أبي واتنا تاي نتصب لنا ملاشنا يوسان بر opportunity is every day أبي واتنا ملاشنا جن وسانيو تحادة أي تتنكفني كم مسك الأوردني نعي جبر الله يدبليو أتحدقن أبت منجستخا ذكرنا دبليو ملاشكم انتهي أبيوتكم نزقات أمكم challenge ملاشنا انتهي أبنا برانا زقات أمنا ملاشنا انتهيو حلفتنا أبصرح كج النقونا خلو ملاشنا انتهيو it is an opportunity إجابير سرحو خسرح عدل يده بنادلو أبي وثنا متعب بود مسل نجار كان حلف كلنا God is giving an opportunity ملاشنا أنتي كهون أنا جنا هاللويا نحلويا يكتبه أنا جنا أنا من نجزابير بيقلني من كون من أدر قالوا إرسون كقدر هندي تارجنو متتابعه هنت نجار إلى خنودينا لأن داويد نيوناتان بتعمي زرنقو نحد حوب له نيره يوناتانن ادل يابلاشو ادلنا يوناتان زبلاشو ساول قال نيرو ويو ساول انتي تباهيلو نزر اخا كله انتي خغبري نغسنا خغبري حنتس سخا نيمان وي نصغام ايتبل تباهيلو سو نصغام طرح يكوننا بيلو حاصيلو يخيديو حجي نيوناتان دما كنغس يصبايو كما يغير كيدون ديو اتقال زتواهبو نمنيو اتم ابوتات اديتات بزابا ولود قال زتواهبنا اخاتكم يندقهم ايكون don't expect from your children قال ناخاتكم يتواهبكم نمنتاي ندقها بزخدو منقد مرهايو كاب ادم اتقال نمنيو ندقنا ايكون نعنايو
نتوم ولدي تواهيبنا اتقال ندمصو غديفكا كابتخال ادتصبته هونكا اي تركبنيها حجي كمو غيرو كنسو يوناتان غن حدا ነገር غيرو اتز تخبعمن مهانو مسس تباله مسنا እግዚአብሔር ሐሳብ ከይተባአሰ مسنا ያቡ ሐሳብ ተባይሱ ንዳዊት እንታይለዎ እስኻ ስለዘሆንካን እስራኤል ተንግሳ አነ የማነይካ ኤሞ ሎምቃል ተወለይ ኢሉ ሃሌሉያ አቱም ሰባት እቶም ንخبር ሰባት ንሕና ይኮናን ኢየሱስ ይው ሃሌሉያ ኢየሱስ ክምለስ ከሎ ንሕና ይኮናን ንخبር ኢየሱስ ይው ክخبር ሃሌሉያ ኢየሱስ እንደገና ክመጽሆሎ ኢየሱስ ይው ክራይ ንሕና ይኮናን ወረግ አብዝ መሬት እዚያ ጳውሎስ እንታይለው ንሕና ገና በበመዓልቱ ህንቀተሊና ንስኻትኩም ግን ክትዕመኩም ይው ኢሉ ክትዕመካ ይኮናን ኢየሱስ ተስዕቦ ክትዕመኒ ክትዕመና ይኮናን ንስዕቦ ካልኦት ክትዕሞም ዮናታን እዚ ውሳኔ ወሲኑ that's why he died ማይቱ ከይ ናይ ሐሳብና እግዚአብሔር ከይተባሰ ማይቱ ስጋብ ሕጂ ግን ዮናታን ንበላለና تبعث ديهم دلهم تقالس ديهم دلهم من هالبات حدث كتذكروا تخونوا من هالبات حدث كمل تكون خليو من هالبات تمساقتكم زلو داويت كون خليو اتبعي تبعثوا تدي كوينو جن اتابوتاهم زحزاسب يلا داويت سغيغو ساول سغيغو وصيو افلسطين مسفصه እግዚአብሔር ኮዩ ይሉ አንተ በጣም ታጋሽ ነህ ይሉ ተመለስ ይሉ ሂጂ ና ተመለስ ይሉ እግዚአብሔር ተመለሱ ብለና አይን ባስ አይን ዋጋ at opportunity እግዚአብሔር ዝህበና ግን every day ንጠቀማሉ every day opportunity ለቱ ሃሌሉያ ንጸልሞ ክንወዲና ሃሌሉያ እስከ እግዚአብሔር ክትበጽሐኒ እደሌ ንብል ሰባት ጥራህ ክንትስኢና በቃ በዛ ሐሳብ በቃ እዚያ ክትበጽሐኒ አነ በቃ እዚሲ እድልው መስገድል ዝሆነ ነገር አቤትና አትሆሎ ዘጨንቅ ነገር አቤትና አትሆሎ ዘጸብብ ነገር አቤትና አትሆሎ አመስቀለው አቱም ሰባት አመስቀል አይኮናን ዘለና አብ አሜሪካይና ዘለና ኦፖርቹኒቲ ዝበዝሖ ዝደለኻዮ ተበልዓሉ ዝደለኻዮ ተሰትየሉ ነገራትካ ከምድሌትካ ክትገብረሉ ትደሊ ቦታ ይሃደልኻ እዚ ሰብ ግን አመስቀል ኮይኑ ዘክረኒ ኢልዎ እዚ ሰብ ግን አመስቀል ኮይኑ ኢየሱስ እትህያዋይ ወላ ሓደ ነገር ዘይብሉ ገንሸል አምላኽ መሆኑ ተረዲእዎ በመንግስቱ ከም ዝመጽእ ተረዲእዎ ሎሚ ምርዳ ይሃለውና ሃሌሉያ አይን ጨነቅ ሃሌሉያ በትኩነታት አይግረመና ካብዝ ሰብ ንላዕሊ አይን ስቀኒና ዘለና ስቃይ ዘለኩም ሰባት የለሁምን አይብለኩምኔ ዝተበደልኩም ሰባት የለሁምን አይብለኩምኔ ሰባት በጌጋ ዝተረድኡሁም ሰባት ፈጽሞም ዝዕምጹሁም ሰባት በነገራት ፈጽሞም መሳኻትኩም ዘየለው ገበነኛታት ይሁም አይኮንኩም እንድብለኩም ደለሁም ነገር ግን እግዚአብሔር አብ ህይወትኩም መላሽኩም ይው ዝጽበዘሎ ዝገብርዎ አይፈልጡንዮም እሞ ምሕረት ገበረሎም ክብልከሎ እዚ አመስቀል ኮይኑ ሰሚዕዎ እዚሲ ፍሉይ ኢሉ ሃሌሉያ እቲ አነ ድፈልጦ ሰብ አይነት አይኮነን ኢሉ ሃሌሉያ እዚ ግን ከምቶም በዓል ጲላጦስ አይኮነን ኢሉ ሃሌሉያ ከምቶም አነ ዝርድኡኒ ፈሪሳውያን ወይ ሰዱቃውያን አይኮነን ኢሉ ሃሌሉያ እዚ ግን ፍሉይ ሃሌሉያ ሐድሽ መንግስቲ ዘላቶ ሃሌሉያ ሕያው ዝሆነ ሃሌሉያ አብዝ መሬት ሞሎም እንተወረደኒ ጽባህ ከመውቴ አብተናይ ዘልዓለም ህይወት ግን ግደ ሃበኒ አመስቀል ኮይኑ ኢየሱስ እንታይሎ ብርገጽ ሃሌሉያ ብርገጽ አብለካለሁ ሎሚ ይልዎ ሎሚ አዕርፉ ሃሌሉያ ሎሚ ቤትኩም ሰላም ይሁን ሃሌሉያ ሎሚ ናብራሁም ሰላም ይሁን ሃሌሉያ ሎሚ በኢየሱስ መስቀሰንኩም ሃሌሉያ ሎሚ በኢየሱስ ነገራትኩም መስዕረፈ ሃሌሉያ ሎሚ አብናብራሁም እግዚአብሔር መስዓተው ሃሌሉያ ሎሚ አብተ መስቀልኩም አይትርአዩ ሃሌሉያ ሎሚ ምሽንካርኩም አይትርአዩ ሃሌሉያ ለዓለሁም ዝተሰቀየ አመስቀል መሳኻትኩም ዝሞተ ሃሌሉያ አለኩምሞ ተጸናኑ በዝኃይሌ እግዚአብሔር ሎሚ ረድአን በልዎ ሃሌሉያ ሓግዘን በልዎ ሃሌሉያ አይንተይ ክፈት ሃሌሉያ እታ ትመጽእ ዘላ ሃሌሉያ ናትካ ነገር እናራአሁ ሃሌሉያ ክጾሮ ደግፈን በልዎ ሃሌሉያ አነ ግን ይገባአኒ ለበቃ
أنا جن واو هللويا يسوس تبارك يسوس لقلب هللويا